جی ناظرین، اڄ ساݙے پروگرام دے نال موجود ہن سردار محسن مجید خان گبول صاحب، ٹھول حمزہ توں آپ دا تعلق ہے، یونین کونسل دشتی توں۔ اساں اڄ جیڑھی ڳالھ کریسوں اور مغادیم محسن آباد دی لیڈرشپ کوں آپ کیویں ݙیکھدے پن، ایں الیکشن کوں آپ کیویں ݙیکھدے پن اور ٹھول حمزے وچ مخدوم سید محمد مسعود علم صاحب کتنا کینڈیڈیٹ مضبوط ہن، تو آؤ ڳالھ کرینوں سئیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہے وے سئیں، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ سئیں، تساں ایں الیکشن کوں کیویں ݙیکھدے پئے وے؟ اساں الیکشن کوں ماشاءاللہ بہترین، مسعود سئیں، مبین سئیں کمپین سال تھی ڳئے چلیندے پن۔ ٹھیک سئیں۔ تے کنٹینیو کریندے پن۔ اساݙے ٹھول حمزہ یونین کونسل دشتی تے جھوک گلاب شاہ ݙو یونین ہے۔ اچھا سئیں۔ الحمدللہ اساں پہلے وی 13 الیکشن ہے مسعود سئیں کوں چنڳی لیڈ نال کامیاب کریا۔ ٹھیک سئیں۔ غضنفر خان دا اپݨی یونین ہے، اساں جھوک تے یونین کونسل دشتی اچ ہرایا ہا۔ اچھا سئیں۔ تے الحمدللہ ہݨ مسعود سئیں دی پوزیشن بہترین ہے۔ اڄ وی اساݙا پروگرام ہے، 22 والے انجڑ تے لڳا تے میں گھر ہے۔ ٹھیک۔ تے اتھیں اڄ 4000 کرسی ہے تے بہترین مسعود سئیں دی، مبین سئیں دا پروگرام ہے زبردست۔ ٹھیک۔ تہاکوں کیا لڳدے سردار صاحب، لیاقت پور دی نمائندگی کیکوں ملݨی چاہیدی ہے؟ تے اے تاں سئیں ایندے وچ تاں کوئی شک والی ڳالھ کائنی۔ الحمدللہ محسن آباد دی خدمات ہن۔ تے احمد علم سئیں کوں لا تک ہݨ تک اے سلسلہ اڄݨ وی چلدا آمدے۔ تے 13 اچ مسعود سئیں بݨے ہن تے وݙے سئیں کائنا بݨے ہن۔ مسعود سئیں ایم پی اے بݨے ہن، انہیں بے شمار کم کیتے نے۔ ساݙے علاقے اچ اتنی کم کیتے نے جیندے ڳݨݨ کوں بے شمار ہے۔ تے مبین سئیں بݨے ہن، اپݨے اقتدار اچ انہیں کوں جو ملے او عوامی خدمت کیتے نے۔ ماشاءاللہ اے ایسا گھرانہ ہے، ایسا گھرانہ ہے۔ انہیں عوام دی خدمت کیتی ہے، نہ اپݨی پراپرٹی بڑھائی ہے، نہ جائیداد بڑھائی ہے۔ انہیں جتنی وی خدمت کیتی، عوام دی کیتی ہے۔ ٹھیک۔ مخدوم سید مبین احمد صاحب ایں الیکشن وچ کتنا مضبوط ہن؟ مبین سئیں الحمدللہ، الحمدللہ، شکر اللہ دا، ہر برادری تساں ݙیہدے ٻیٹھے ہوسو، سوشل میڈیا دا دور ہے، کٹھ ݙیکھو چا۔ امپورٹڈ کوں تاں تحصیل لیاقت پور والے نامنظور کر ݙتے۔ انہیں دا اتھے کوئی مقصد ہی کائنی، اتھاں آوݨ دا صرف اے ہے جو اساں کوں ہک بزارے بڑ ویسوں، اساݙا صرف نمبر پلیٹ لڳ ویسے، ٻیا انہیں دی لیاقت پور نال ترقی نال تاں انہیں دا کوئی اڄ تک انہیں دا ہک کم تاں ݙسو چا۔ کوئی احمد محمود 2 سال گورنر رہ ڳئے۔ جی۔ پہلے وی بݨے ہن۔ جی۔ تے انہیں دا ہک کم وی ݙسو چا، انہیں اچھا حکومت ہی انہیں دی، گورنر وی احمد محمود صاحب ہن۔ جی۔ تے ہک لیاقت پور کیتے کوئی خوشحالی دا یا ترقی دا ہک کم تاں ݙکھاؤ چا۔ بالکل۔ انہیں کوں کوئی لیاقت پور نال کوئی سروکار کائنی۔ اے صرف بس چند بندے ودن، اے صرف انہیں گھن ہے جو بس اے یہ ہے وہ ہے۔ ٻیا انہیں کوں لیاقت پور نال کوئی ٹکے دی دلچسپی کائنی۔ صادق آباد ونڄو، تساں ونڄو، اتھاں لوگ اڄݨ دی بد دعائیں ݙیندے ٻیٹھے، پٹدے ٻیٹھے، ہک ٹکے دا کم کائنی تھیا۔ ٹھیک۔ تہاݙا آپ دے علاقے دے لوگیں کوں کیا پیغام ہے ایں الیکشن وچ؟ میرا سئیں ٹھول حمزہ دی یونین کونسل جھوک وی تھی ڳئی، دشتی وی تھی ڳئی، جی۔ ٹھول حمزہ دے ساری عوام کوں پیغام اے ہے، جی۔ جو آوݨ والی حکومت سئیں نون لیگ دی ہے۔ ٹھیک۔ تے وی اقتدار ہی نون لیگ دا، صوبے اچ وی، وفاق اچ وی۔ تے الحمدللہ پوزیشن ساݙی الحمدللہ اوں کشتی تے سوار تھی ونڄ جیڑھی حکومت بݨدی پئی ہے، جیندا اقتدار امدا پئے۔ پی پی کوں ووٹ ݙیوݨ ایویں آ کہ تساں اپݨا ووٹ ضائع کریندے پیو۔ تے تساں اپݨے جتی ہوئی پوزیشن اچ کھڑو، جتے ہوئے لوکیں کوں ووٹ ݙیو تے تہاݙے ترقیاتی کم تھیسن، تہاݙے مسئلے مسائل حل تھیسن، تہاݙے ہر قسم دا تہاݙے سہولیات تھیسن۔ بالکل ٹھیک، بہت شکریہ سئیں، مہربانی۔ مہربانی۔ جی۔